خضدار ءَ چیک پوسٹ ءِ سرا سلاہ بندیں مردماں تیرگواری کتگ۔ تیرگواری ءِ سرا لیویز ءِ چار ورنا شہید بوتگ۔ سلاہ بندیں مردماں شپ ءَ ارش کتگ۔ فورسز ءَ دمگ ءَ ملزمان ءِ تلاش بندات کتگ۔ ویل ءِ ہال رسگ ءَ گوں فورسز ءِ بھاری نفری رستگ۔ آرمی چیف جنرل عاصم منیر ءَ گوشتگ، تیوگیں قوم ءَ متحد بیان ءَ مقابلہ کتگ، مئے میڈیا ءَ بھارتی میڈیا ءَ شاندار جواب داتگ۔ آرمی چیف ءَ گوشتگ، میڈیا مئے فخرے، مئے میڈیا ءِ کرد ذمہ دارانہ بوتگ۔ مراگش ءَ معرکہ حق ءِ نیام ءَ وتی جان نذرانہ پیش کنوکیں شہداء ءَ خراج عقیدت پیش کنگ بیتگ۔ اسلام آباد ءَ یوم تشکر ءِ مراگش ءَ چہ تران کنان ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، 10 مئی ءَ پاکستان ءَ انچیں فتح رستگ کہ دژمن دوبارہ ردیں چماں چارگ ءِ جرات نہ کنت۔ آئی ءَ گوشتگ، آرمی چیف ءَ ارش ءِ ہال داتگ، موثر جوابی کاروائی ءَ چہ دژمن سیز فائر ءِ سرا لاچار کتگ۔ مراگش ءَ سلاہ بندیں فوج ءِ فلائی پاسٹ، ملی نغمہ ءُ شہداء۔ کمانڈر 12 کور لیفٹیننٹ جنرل راحت نسیم احمد خان ءَ سروزیر بلوچستان کوئٹہ ءَ لیفٹیننٹ صفی اللہ شہید ءِ اہلخانہ ءَ گوں گند ءُ نند کتگ ءُ تعزیت ءِ درشانی کتگ۔ لیفٹیننٹ جنرل راحت نسیم ءَ گوشتگ کہ لیفٹیننٹ صفی اللہ شہید ءِ جرات ءُ بہادری ءَ زبردست خراج عقیدت پیش کناں۔ سروزیر بلوچستان ءَ گوشتگ، وطن محفوظ ایں، مادر وطن ءِ واستہ لیفٹیننٹ صفی اللہ شہید ءِ قربانی رائیگاں نہ باں۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گرلز کیڈٹ کالج کوئٹہ ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ گوشتگ، تعلیمی ادارہ پیسہ کمائینگ ءِ واستہ نیاں، گرانیں فیس گریب نودربرانی واستہ تعلیم ءِ دروازگ ءَ بند کناں، علم ءِ اصل معیار ہما وہد ءَ رسیت داں وہدے آ نادار داں سر بہ بیاں۔ گورنر ءَ کیڈٹ کالج ءِ تعلیمی ماحول، استاد ءِ جہد ءُ نظم ءُ ضبط ساڑتگ، گوشتگ، اے ادارہ بلوچستان ءِ معیاری تعلیم ءُ کردار سازی ءِ روشن مثالے۔ کہ جیسا آپ کو پتہ ہے کہ پچھلے کئی دہائیوں سے ہندوستان ایک تکبر اور ایروگنس میں رہا کہ اس کی جو ملٹری مائٹ ہے، اس کو کوئی چیلنج نہیں کر سکتا ہے۔ اور پاکستان کی ہمیشہ یہ خواہش رہی ہے کہ وہ پرامن رہے، امن پسند رہے، لیکن ساتھ ساتھ یہ خواہش بھی رہی ہے کہ جب اس پاک وطن پر کسی نے بھی میلی آنکھ سے دیکھنے کی کوشش کی تو اس آنکھ کو نکال دیا جائے گا۔ میں پاکستان کے سپہ سالار کو بلوچستان کے لوگوں کی طرف سے خراج تحسین پیش کرتا ہوں کہ جس فرمنس کے ساتھ، جس بہادری کے ساتھ انہوں نے اس جنگ کو پلان کیا، اس دفعہ کو پلان کیا، وہ یقیناً قابل تحسین ہے اور بلوچستان کے لوگ، بلکہ پاکستان کے لوگ رہتی تاریخ تک آپ کے اس کردار کو سراہتے رہیں گے۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ، پاکستانی فوج ملک ءِ دفاع ءِ واستہ ہرچ وہد ءَ تیار ایں۔ بلوچستان ءِ مہلوک ءِ نیمگ ءَ پاکستان فوج ءِ سروکاں سہریں سلام پیش کناں۔ حکمت عملی ءُ بہادری ءَ گوں پاکستان فوج ءَ دژمن پروش داتگ۔ کوئٹہ ایونیو علی نواز سنجرانی ءَ تیرگواری کنان ءَ وتی لوگی کشتگ۔ لوگی نماز وانگ ءَ بوتگ کہ لوگ واجہ ءَ توار جتگ۔ نماز ءِ وانگ ءِ سبب ءَ دیری بوتگ، چریشی ءَ واجہ ءَ وتی لوگی تیر جتگ۔ اسلام آباد ءَ مزن وزیر شہباز شریف ءَ چہ برطانوی وزیر خارجہ ڈیوڈ لیمی ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ مزن وزیر ءَ جنگ بندی برقرار ایر کنگ ءِ واستہ پاکستان ءِ پختہ عزم ءِ اعادہ کتگ۔ پاکستان ءَ بھارت ءِ بے بنیں الزامات ءُ بلا اشتعالی ءِ سرا تحمل ءُ صبر ءَ چہ کار زرتگ۔